قالغانمىسا، ئەمدى مەن ئايرىم خۇددى ياسىن قارى دېگەندەك نەدىن بىلمەيمەن، نېمە دېيىشنى بىلمەيمەن، لېكىن ئىككى-ئۈچ ئېغىز گەپ قىلاي دەپ. مېنى تونۇيدىغانلار، تونۇمايدىغانلارغا مەن ۋەتەننىڭ تۇرپاندىن، ئىسمىم مەمەتجان. ئابدۇمىجىت قېرىندىشىمىزدىن ئاللا رازى بولسۇن. 2-3 ئاينىڭ ئالدىدا ئاپام تۈگەپ كەتتى. بىزنىڭ يۇرتلاردىمۇ مۇشۇنداق نەزىر چىراغ توي دۆكۈن قىلساق، قازان-قازان ئاش بېسىپ، بىر 2-3 مىڭ ئادەم ئۇزىتاتتۇق كىچىك ۋاقىتلىرىمىزدا. تېلېفون كەپتۇ، تېلېفوندا پەقەت تۆت ئادەم ئەپ چىقىپ كېتىۋاتىمىز. ئاڭلاپ قال دەيدۇ. ئەمدى ئۆزۈڭنىڭ ئانىسى تۇغۇپ چوڭ قىلغان. ئاللا رازى بولسۇن، مۇشۇ يەردىكى جامائەت ئائىلىۋى جىنازا نامىزىنى ئوقۇدى. ياسىن قارى ئوقۇتتى ئۇنى. ئەمدى ۋەتەندە ۋاقتىدا كاجلىقىمىزدىن، جاھىللىقىمىزدىن، نەزىر يېسە ھارام، قۇرئان دېگەن تىرىكلەرگە چۈشۈرۈلگەن، ئۆلۈكلەرگە چۈشۈرۈلمىگەن دېگەندەك كاجلىق قىلىپ، نادانلىق قىلىپ، جىق قارشىلىق قىپتىكەنمىز. مەيەرگە چىققاندىن كېيىن ھېس قىلدۇقكى، ھەر بىر ئىش ھېكمىتى بار، ئۆزىنىڭ بىر خىسلىتى بار ئىشلاركەن. بىزنىڭ ئالىملىرىمىزدىن، يېنىمىزدىكى ئالىملىرىمىزدىن ئۆمەر مەخسۇم شۇنداق چىرايلىق چۈشەندۈرگەن بۇ يەردىكى نەزىر چىراغنىڭ قىلىنىشى، جامائەتنىڭ يىغىلىشى، بىر-بىرىمىزنى يۈز كۆرۈشۈشىمىز، دىدار كۆرۈشۈشىمىزنىڭ نەقەدەر قىممەتلىكلىكى توغرىسىدا. ئابدۇمىجىتتىن ئاللا رازى بولسۇن. ئۆلگەن تۇغقانلىرىمىزغا، شەخسەن مېنىڭمۇ ئاپامغا جىق دۇئا قىلىشىڭلارنى ھەممىڭلاردىن سورايمەن. ئەمدى بىز مۇشۇنداق پائالىيەتلەر بىلەن بىر-بىرىمىز بىلەن دىدار كۆرۈشمىسەك، ھەر خىل سەۋەبلەر تۈپەيلىدىن، خىزمەت ياكى باشقا چۈشەنچىلىرىمىز سەۋەبىدىن بەك يىراقلىشىپ كېتىدىكەنمىز. شۇڭا ھەممىڭلارنىڭ مۇشۇنداق پائالىيەتلەرگە پۈتۈن كەينىڭلاردا قېلىپ قالغان پىكىرلىرىڭلارنى تاشلىۋېتىپ، كۆپ-كۆپ كېلىشىڭلارنى، دىدارلىشىپ تۇرۇشىمىزنى ھەممىڭلاردىن شۇنى ئۆتۈنىمەن، سورايمەن. ئابدۇمىجىتتىن يەنە قايتا-قايتا ئاللا رازى بولسۇن دەيمەن. مەخسۇم مۇشۇ شىۋېتسىيەگە كەلسەم بىر دۇئا قىلدى. ئاللا ماڭا ھەقنى ھەق كۆرسەتكىن، توغرىنى توغرا كۆرسەتكىن دەپ دۇئا قىلسا، نېمە دەيدىغاندۇ بۇ ئادەم دەپتىمەن. بۇ ھەقمۇ ھەقلا بولماي، قانداق ھەق ئەمەس، ھەقمۇ بولامدۇ دەپ. ھەقىقەتەن بۇ ھەقنى تەۋسىيە قىلىش، مەن دەۋاتقان ھەق بەلكىم ساڭا ھەق ئەمەس بولۇشى مۇمكىن. سەن دەۋاتقان ھەق بەلكىم ماڭا ھەق ئەمەس بولۇشى مۇمكىن. شۇڭا بەزى نەرسىلەرگە سەۋر قىلىشىمىز كېرەك. بىر-بىرىمىزنىڭ گۈلىنىمۇ سۆي، تىكەننىمۇ سۆي دەيدۇ. بىر-بىرىمىزنىڭ بار يوق كەمچىلىكلىرىمىز بىلەن خۇددى ياسىن قارى دېگەنگە ئوخشاش كەمچىلىكلىرىمىز بىلەن، ئارتۇقچىلىقلىرىمىز بىلەن سۆيۈشىمىز كېرەك. بىر-بىرىمىزگە سەۋر قىلىپ، سەن ۋەتەنلىك، مەن پالان يەرلىك، يادا سەن پالانچى، مەن پۇستانچى دېگەندەك ئىدېئولوگىيەلىك، فىزىكىلىق، جۇغراپىيىلىك تالاش-تارتىشلارنى بىر يەرگە قايرا قويۇپ، بىز بىر قېرىنداش، بىز بىر ئۇيغۇر، بىز بىر مەيداندا، بىز بىر بۆلۈملەرگە كىرەيمىز دەيدىغان ۋاقتىمىز ھەم زامانىمىز كېلىپ يېتىپتۇ. ئەمدى ھەممىڭلارغا شۇنچىلىك دېمەكچى، يېقىندا ئۇيغۇر مائارىپ ئۇيۇشمىسى جۇمھۇرىيەت كۈنى ئۆتكۈزمەكچى. بۇنىڭدىن كېيىنكى پائالىيىتىمىز يەنە شىۋېتسىيە جەمئىيىتىدە يۈز بېرىۋاتقان. بۇنىڭغا ئاكتىپ قاتنىشىشىمىز كېرەك دەيمەن. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ يولغا چىقتۇق. بىز ئابدۇمىجىت قاتارلىق، يەنە رەھمەتلىك كۈرەش كۈسەننىڭ تەۋەلىكى بەختىگۈل مۇئەللىمنىڭ يېتەكچىلىكىدە باشقا قېرىنداشلىرىمىز قىلىپ بولالمايۋاتقان، يېتىشەلمەيۋاتقان خىزمەتلەرنى بىزمۇ قىلايلى دەپ ئوتتۇرىغا چىقتۇق. بىزمۇ يېقىندا بىر پائالىيەتلەرنى ئۆتكۈزىمىز. بۇ پائالىيەتلەرگىمۇ ھەممىڭلارنىڭ بىر ئاكتىپ، پوزىتىپ روھ بىلەن قاتنىشىشىڭلارنى، ئەيىب ئىزدىسەك تىرناقتىن كىر تۈگىمەيدۇ. ھەر دائىم ئەيىبىمىز بار. بىر-بىرىمىز ئەيىبىمىزنى كۆرمەي، كۆرمەسكە سېلىپ، ھەممىمىزنىڭ پوزىتىپ يەرلىرىگە، نېگاتىپ يەرلەرگە قارىماستىن، كېلىشىڭلارنى، قېتىلىشىڭلارنى، بىزگە ياردەمدە بولۇشۇڭلارنى، خاتا قىلغان بولساق تۈرتۈپ، توغرىسىنى كۆرسىتىپ بېرىشىڭلارنى چىن قەلبىمىزدىن تەلەپ قىلىمىز. رەھمەت. رەھمەت ئاكا. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. بىرىنچىدىن، قازاقىستان ئۇيغۇرلاردىن سىلەرگە، شىۋېتسىيەدىكى ئۇيغۇرلارغا يالقۇنلۇق سالام. بۈگۈن ئاجايىپ بىر ياخشى كۈندە ئولتۇرىمىز. بولمىسا ئەۋۋەللا ئاتاپ ۋەتەن شېھىت بولغانلارنى ئەسلەپ، بۈگۈن قۇرئان كەرىم ئوقۇپ، يىغىلىپ ئولتۇرىمىز. قوبۇل بولسۇن. ئەلۋەتتە، بىزنىڭ خەلقىمىز بىر كۈنلەر چۈشۈۋاتىدۇ. بىز ناھايىتى ياخشى كۈنلەر، ياخشى يەرلەردە، ياخشى جايلاردا ياشاپ، ياخشى ماشىنا، ياخشى ئۆيدە تۇرۇۋاتىمىز. ھېچقاچان ئۇنتۇمايلى. مانا ھازىر مەن سىلەرگە بىر مىسال كەلتۈرۈپ بېرەي. ئۇكرائىنا دەيمىز. ئۇكرائىنا، رۇسلار ئۇكرائىناغا بېسىپ كىرگەن ۋاقتىدا ئۇكرائىنا ئەھۋالى قانداقتى؟ ئۇكرائىنا مىللىتىنى قانداق كۆرەتتى بۇرۇنلاردا؟ بىز ھەربىيدە خىزمەت قىلغانلار ئۇكرائىنالىقلارنى ئانچىمۇ كۆزگە كەتمەيدىغان. ئاشۇنداق كۆرەلمەس مىللەت، بىر-بىرى بىلەن كېلىشەلمەيدىغان، ھوقۇق تالىشىدىغان ئاشۇنداق بىر مىللەت دەپ تونۇتتۇق. مانا بېشىغا كۈن چۈشكەندە ئەجايىپ بىر بىرلەشتى. مەن سىياسەتچىلەرنىمۇ ياخشى بىلىمىز، ئاددىي تىجارەتچىلەرنى بىلىمىز، ئاددىي خەلقنى بىلىمىز، مەشەدە ياشاۋاتقان ئۇكرائىنالىقلارنى كۆرۈۋاتىمىز. ھەممىسى بىر يەردىن قول چىقىرىپ، بىر باشتىن ياغ چىقىرىپ، ھەممىسى دۈشمەننى بىرلا دۈشمەن كۆرۈپ، قالغان ئىشلىرىنى ئۇنتۇپ قېلىپ، ھەممىسى بىر ھەرىكەت قىلىۋاتىدۇ ھەم چوڭ ئۇتۇقلارغا يېتىۋاتىدۇ. بۇنى ھەممىمىز كۆرۈۋاتىمىز. ئاشۇنداق بىرلىككە كەلگەن ۋاقتىدا، ئىتتىپاق بولغان ۋاقتىدا، پىتنە-پاسات گەپ سۆزلەر يوق بولغان ۋاقتىدا، شۇ ۋاقىتتا چوڭ ئۇتۇقلارغا يېتەلەيمىز. بىزمۇ مەشەدە شىۋېتسىيەنىڭ ئەھۋالىنى ياخشى بىلىمىز. ئۇيغۇرلىرىمىز جىق، تەشكىلاتلىرىمىز جىق. ھەر تۈرلۈك تالاش-تارتىش، گەپ سۆزلەر بار. شۇلاردىن نېرى بولساق، شۇلارنى توختاتساق، ئۇلاردىن ئاتاراق بېشىمىزغا كۈنلەر چۈشۈۋاتىدۇ. شۇلارنى ياخشى بىلسەك، ئىنتېرنېت دېگەن بار، بىلىسىلەر. ھەممە يەردە نېمە بولۇۋاتقىنىنى كۆرۈۋاتىسىلەر. ھەر بىرىڭلارغا دېيىشنىڭ ھاجىتى يوق، كۆرسىتىشنىڭ ھاجىتى يوق. بىر ئەقىل بېرىشنىڭ ھاجىتى يوق. بۇنى ياخشى بىلىمىز. بۇ ۋەتەن ئىچىدە، ئۇكرائىنا، باشقا يەردىكى ئەھۋاللارنى بىلىمىز، دېمەك، بىز ئۆزىمىزنىڭ ۋەتىنى ئىچىدە بولۇۋاتقان ئىشلارنى بىلىمىز. ۋەتەن ئۈچۈن ھەر قانداق پائالىيەت قىلغاندا، ئۇ ئاقىپتۇ، بۇ قىپتۇ، ئۇ يەرلىككە، ئۇ ۋەتەنلىككە دېمەي، ھەممىمىز بىر يەردىن چىقارساق، شۇ ۋاقىتتا بىر كۈچكە ئېرىشەلەيمىز. شۇ ۋاقىتتا بىر نېمىلەرگە ئېرىشەلەيمىز. مەسىلەن، سورايدىغان بولساق، ئىناق بولايلى، ئىتتىپاق بولايلى. بىز بىر تەشكىلات، بىر بايراق ئاستىغا يىغىلايلى. مەقسەتلىرىمىزگە يېتەيلى. خەلقىمىز ئامان بولسۇن. ۋەتىنىمىز مۇستەقىل بولسۇن. ھەممىڭلار ئۆيدە مۇشۇنداق ياخشىلىقلاردا كۆرۈشەيلى. رەھمەت. رەھمەت. ناھايىتى ياخشى گەپلەر بولدى. ھازىر مانا ھەممە كىم گەپ قىلغان بولسا، ھەممىمىز بىرلىك توغرىلىق گەپ قىلدۇق، توغرىمۇ؟ مانا بىزنىڭ ئاساسىي كەسەل مانا شۇ، ئاغرىق مۇشۇ. بىرلىك يوق. كىچىككىنە نەرسىگە نېمە قىلىپ بىز ئانداق، مۇنداق. بۇ ئەرزىمىگەن نەرسىلەرنى نېمە قىلمايلى. بۇنىڭدىن كېيىن، مەسىلەن، مۇشۇ باشلىنىشى بولسۇن بىرلىشىشىمىزنىڭكى. سىلەردىن تەلەپ قىلىپ قالىمەن مەن. مۇشۇ بۈگۈن، مۇشۇ قانچىلىك ئۇيغۇر بولسا، مۇشۇ ئۇيغۇر دائىم مەشەدە يىغىلايلۇق، كېيىنكى كۈندە بۇنىڭدىن كۆپرەك كېلىپ، مۇشۇ كېلىپ، كۆپرەك مەشەنى كۆپەيتەيلۇق، مەيەرنى تولدۇرۇپ، مەيەرگە ئاپ چىقايلۇق، مەيدانغا ئاپ چىقايلۇق. بىز بۇنىڭ بىلەن كۈچ يەتمەس. ھازىر ئىرانلىقلارنى كۆرۈۋاتىسىلەر، كېچە-كۈندۈز نامايىش قىلىۋاتىدۇ بۇ يەردە. ھەر بىر چىققىنىدا نەچچە مىڭ ئادەم چىقىدۇ. بىر كولوننىنىڭ ئالدىنى نېمىسىڭىز، ئارقىسىدا نەچچە كىلومېتىر كېلىۋاتىدۇ ھازىر. ئاشۇلار يىغىلىۋاتىدىغۇ، ئاشۇلار مۇشۇنداق ئىشلار بار. بايلىرى بار، كەمبەغەللىرى بار دېگەن سۆز. بۇ مۇنداق كەتمەيدۇ. بىز مىللىتىمىز دېگەن ۋاقتىدا بىز ھەممىمىز بىللە بولۇشىمىز كېرەك، باشقا ئىشلارنى قايرىپ قويۇشىمىز كېرەك. ۋاي ئانداق بوپتۇ، مۇنداق دېگەنلەرنى. ئەمدى ئۇنىڭغا باشقا گەپ قىلىپ قويمايلى، بىز چارچىدۇق بۇنداق گەپلەرنى قىلىپ. بۇنىڭدىن كېيىن ۋەدە بېرەيلى ھەممىمىز مەشەدە. مەشەدىكىلەر مۇنداق سورۇنلار كۆپ بوپ تۇرسۇن. مۇشۇنداق ئىلاجى بولسا قانداقتۇر بىر باھانىلەر بىلەن، قانداقتۇر ئۆزىمىزنىڭ نېمىلىرى بىلەن مۇشۇنداق سورۇنلارنى قىلىپ تۇرايلۇق. ياشلىرىمىزغا ئىلتىماس، شۇلارنى قىلىپ تۇرۇڭلار. بىز مەشەدە كېلىپ ئاكتىپ قاتنىشىپ بېرەيلۇق. ئاستا، ئاستا، ئاستا يىغىلىپ نامايىش قىلساق، بۇنىڭدىن كېيىن نامايىشلار بولۇۋاتىدۇ. كىم نامايىشنى ئۆتكۈزگەن بولغان بولسا، ھەممە تەشكىلاتلارغا ھەممىسىگە رەھمەت ئېيتىمىز. ھەممىمىز شۇ خىتايغا قارشى نامايىش قىلىۋاتىمىز. بۇ توغرا گەپ ئەمدى. بۇنىڭدىن كېيىن نامايىشلارنى بىللە قىلايلۇق، ئىلتىماس. بىللە قىلىپ، بىللە ئۆتكۈزۈپ نېمە قىلايلۇق؟ باشقىلارنىڭ نەزىرىدە ئويلىسۇنكى، بۇ ئۇيغۇرلار چوڭ بىر مىللەتكەن، بۇلارنىڭ بىرلىكى باركەن دېگەن پىكىرنى بىز پارلامېنتنىڭ ئالدىدا قويۇشىمىز كېرەك. شۇ ۋاقىتتىلا بىزنىڭ ئىشىمىز ھەل بولىدۇ. بىز مۇنداق گەپ قىلغان بىلەن ھەل بولمايدۇ. بىزنىڭ دۈشمىنىمىز ناھايىتى كۆپ. بىزنىڭ پروبلېمىمىز ناھايىتى چوڭ. لېكىن ئۇنىڭغا، ۋاي، بىزنىڭ بۇ ئىشنى بىزنىڭ قولىمىزدىن كەلمەيدۇ دەپ مەيۈس بولۇپ، ئۈمىدنى تاشلىۋېتىپ، يا قاراپ چىقساق، ئۇمۇ توغرا كەلمەيدىغان ئىش. شۇنىڭغا سىلەردىن ئىلتىماس قىلىمەن، مۇشۇ مەشەدىكى ياشلاردىن ئىلتىماس قىلىمىز، ئاكتىپلىرىمىزدىن ئىلتىماس قىلىمىز. بۇنىڭدىن كېيىنكى مۇراسىملاردا تولۇق، تولۇق قاتنىشىپ بېرەيلۇق. ئاشۇنىڭ قاتنىشىشىمىزنىڭ ئۆزى مىللىتىمىزنىڭكى بىرلىكىگە كېلىدۇ. ئۇنىڭدىن تاشقىرى، بۇ يەردىكى بۈگۈن نەزىرنى ئۆتكۈزگەن ئۇكىمىز ئابدۇمىجىتقا، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ئۇكىلىرىغا، ئاكىلىرىغا ھەممىسىگە رەھمەت ئېيتىمىز. شۇنچىلىك شايى مەسىلەن، سىلەر. مۇشۇ يەرگە ھەممىسى قاتناشقان، مۇشۇ ئىشقا قاتناشقانلارغا ھەممىسىگە چوڭ رەھمەت. تۇرغۇن ھاجىم بىلەن ئامىنە ھاجىملارنىڭ ياتقان جايى جەننەت بولسۇن. باشقا ئارىمىزدىن كەتكەن رىزۋانگۈلنىڭكى ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ ياتقان جايى جەننەتتە بولسۇن. ھەممىمىزنىڭ ئاتا-ئانىلىرىمىزنىڭ ياتقان جايى جەننەتتە بولسۇن. ئۇرۇق-تۇغقانلىرىمىزنىڭ ياتقان جايى جەننەتتە بولسۇن، ۋاپات بولغان. ۋە ھەممىمىزگە تىنچلىق، ئامانلىق تىلەپ، بۈگۈنكى نەزىرنى تۈگىتىمىز ۋە نەزىرنىڭ ئاخىرىدا ياسىن قارىم بىر دۇئا قىلىپ، شۇنىڭ بىلەن تۈگەتسەك، خاتىمە بەرسەك. رەھمەت سىلەرگە ھەممىڭلارغا. آمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم أطعمنا وسقانا وجعلنا من المسلمين. ئى ئاللا، دوزاخ ئازابىدىن، قەبرە ئازابىدىن ساقلىغىن يا ئاللا. بۇ دۇنيا ۋە ئۇ دۇنيادا بىزگە سائادەتمەن، بەختلىك تۇرمۇش ئاتا قىلغىن يا ئاللا. يا ئاللا، بىزنى تائام بىلەن تائاملاندۇردۇڭ يا ئاللا. ۋە چايلار بىلەن يا ئاللا، سۇۋادىڭ يا ئاللا. ئىلاھ، بىزلەرنى مۆمىن مۇسۇلمانلاردىن قىلغىن يا ئاللا. يا ئاللا، بىزلەرنىڭ بۇ يەرگە كېلىپ ساڭا ئىلتىجا قىلغان مۇشۇ دۇئالىرىمىزنى سەن قوبۇل قىلغىن يا ئاللا. ۋە ئاخىرىدا، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.